جوڑیں۔ واجہ اشرف سیاسی حوالہ، ادبی معاملات ہم ہمگرنچیں، آنی دلبڈی ءُ حوصلہ افزائی ءَ۔ تو اے وڑیں سیاسی کارندہ یا سیاسی ورکر مئے چاگرد ءَ سک المی کہ آ زبان، قوم ءِ درد ءَ ہست، تو مختلفیں حوالہ پدا اے کہ سید ظہور شاہ ہاشمی حوالہ پروگرام بوتگاں و پدا دیم سال ءَ، 2026 ءَ کہ اپریل ءَ آئی ءِ ودی بوگ ءِ حوالہ تو آئی ءِ یک مزنیں 100 سالہ جشنے بوگ ءَ انت، تو اے حوالہ واجہ اشرف حسین مزنیں جہدے کنگ ءَ انت کہ جشن ءَ سوبمند کنگ ءِ واستہ۔ شرفداراں، مئے دگہ شخصیتے گوں ما ساڑی انت، واجہ یار جان بادینی۔ یار جان بادینی، وش اتکے مراگش ءَ۔ وش نام بات۔ یار جان بادینی صاحب بلوچی زبان ءِ حوالہ مزنیں آئی ءِ جہد انت، آئی ءِ اکیڈمی ہم است انت، زند اکیڈمی ءِ حوالہ میگزینی ہم است انت کہ مسلسل ءَ چہ بلوچستان ٹوڈے، تو آئی ءَ مزن نامیں شخصیت کہ است ادب ءِ حوالہ آنی تاک ہم کشتہ، سید ظہور شاہ ہاشمی ہم تاک کہ آئی ءِ زند و ازم ءِ بابت ءَ نبشتانک چاپ بوتہ، آئی ءِ مزنیں کار انت، تو اے بابت ءَ ہم آئی ءَ گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ ما تئی نیمگ ءَ رویں۔ سید ظہور شاہ ہاشمی ءِ کردار سرجمیں اکیڈمی ءَ ما ساری ءَ گوشت کہ ہر حوالہ ستا کرزی و اے دگہ نبشتہ کار و وانندانی واسطہ یک مثالے۔ تو آئی بابت ءَ چیزے گوشے؟ واجہ زاہد جان، بچا کہ تو اولی سرا کہ آئی شعر ءَ ونت اور ظہور شاہ بلوچی زبان ءِ ہما یک روشنیں استارے جی۔ کہ آ دورا بلوچی ءَ و بلوچ قوم ءِ توکا بازانیں مسائل بیتگاں، سفر ءِ، غربت و انسانی کانٹیکٹ، انی و سوشل میڈیا ءِ زمانگ ءَ۔ جی، جی۔ آ زمانگ ءَ آئی ءَ زبان ءَ گوں انچیں یک حبے بیتا ہاں۔ کہ آئی ءَ ہمے وتی غریبی، وتی بے وسی جی، جی۔ اور قوم ءِ ہستیں بے وسی و غریبی ءِ توکا ہستیں دعائیں زند وتی قربان کرتا۔ ہاں۔ زند قربان کرتا، لیکن بلوچی زبان واسطہ ہاں۔ یک روشنیں استالے بوتا۔ اور مرچیگیں نوکیں پدریچ ہاں۔ کہ آ ہستیں آئی ءَ یاد کنگا ایں، انچو کہ علم و زانت گیش بئیگا ایں، آئی ءِ ارزشت گیش بئیگا ایں۔ جی۔ و مارا گوادر ءِ مردماں اے فخر حاصل ایں، مئے واسطہ یک بلاہیں اعزاز ءِ گپے کہ ظہور شاہ ہاشمی وڑیں مردماں پیداک بئیگ ءِ اعزاز گنجیں گوادر ءَ رستہ ہاں۔ کہ آئی ءِ بنیادی شہر ایں۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، لازم آئی ءِ کردار ستا کرزی و سید گنج کہ اولی بلوچی ڈکشنری ای ہوں آئی ءِ جہداں چہ دیما اتکا و پدا چاپ و شنگ بوتا۔ تو لازم بنیادی کہ مئے صنفاں، تہراں ادب ءِ، تو آہانی بندات کنوک ہمے بوتا۔ تو آئی ءَ لوٹتا کہ بی ای دراہیں کہ تہر و صنف دیما بیاہاں و آہانی سرا کار بی۔ تو آئی ءِ خوبصورتیں شاعری ہم بے مثال ایں۔ راجی شاعری، مہرانکی شاعری، دوئیں اثر وتی جاگہ ءَ گندگ بی۔ یار جان صاحب، اے وڑیں کردار کہ بنیادی کردار اَنت کہ آہاں چہ پد اے دگہ نبشتہ کار، ادیب و تخلیق کار دیما اتکگ اَنت۔ تو سید ءِ یک نوکیں ادب، جدید ادب ءِ بنیاد ایر کنوکیں ٹیما ریڈیو پاکستان کوئٹہ، ببخش، کراچی ءَ کہ بندات بوتا، آ نیمگ ءَ اسکرپٹ و نبشتہ و بندات کہ بوتا جدید ادب ءِ یا نوکیں ادب ءِ، افسانہ بہ بی، ناول بہ بی، شاعری بہ بی، تو اے وڑیں کردار ءِ بابت ءَ چی گوشے؟ زاہد جان، تئی باز منت کہ تو مروچی یک شریں پروگرامے ایر کرتگ سید ظہور شاہ ہاشمی ءِ باروا۔ من ترا بگوشاں کہ سید ہما مردماں چہ یکے کہ بلوچی زبان ءِ بن ہشت ایر کرتا، جی۔ اے چیزا دیما برتا۔ و آئی بارو ما یک انٹرویو کرتگ ات عبدالصمد امیری ءَ۔ آ ہر دو واجہان یک جاگہ رودرتکی بلوچستان ءَ بگرے تو روبرکتی بلوچستان ءَ ایشان سفر کرتگ ات، جاگہ ءَ اشترے سرا، جاگہ ءَ ہرے سرا، جاگہ ءَ پیدل، شپا مسیتی ءَ بوسپ، ڈنا بوسپ، یعنی بلوچی زبان ءِ ہمے لوزانا درچنگ ءَ۔ ہاں۔ یہ مروچی ہما وجہ سید ظہور شاہ ہاشمی، آئی دوست و سنگتانی ہمبلانی جہد انت کہ مارا یک شریں زبانے دست کپتا۔ بلکہ مروچی ہم ہمائی رسم الخط ءَ ما وتی تاک و ماہتاک و کتابان چاپ و شنگ کنگ ءَ انت۔ ہاں۔ تو آئی ءَ مئے خاطر یک مزنیں بنشت ایر کرتہ، نوں اے مئے فرض بیت، اے آؤکیں نوکیں نسل ءِ ورناہانی فرض بی کہ آ اے چیزا بزورنت و دیما ببراں۔ ہاں۔ نوں ہمے چیزا من گوشیں کہ چونکہ شما گپ جت، واجہ اشرف حسین صاحب ءَ گپ جت کہ آؤکیں سال 2026 ءَ، ہاں۔ ایشرا استیں سید ءِ نام دئیگ بوتگ، ہاں۔ سید ظہور شاہ ہاشمی ءِ، کہ اے باروا نہ ایوکا گوادر ءَ پروگرام شروع باں، بلکہ پورا بلوچستان ءَ، بلکہ ملک ءِ دومی بارانی تہا ہم سید ءِ باروا ریفرنسز باں، کانفرنس باں، سمپوزیم باں، دیوان و مجلس باں۔ تو یک باز جوانیں پیش رفتے۔ ہاں۔ و چونکہ ترا یاد انت 2014 ملک الشعراء میر گل خان، ہاں۔ نصیر ءِ باروا کرتگ ات، آ ٹائما ڈاکٹر ملک صاحب است ات۔ بلوچستان ءِ وزیر اعلیٰ ات کہ بلوچستان، پاکستان، 10، 15 ملک ءَ ڈنیں مردم لوٹائینتگ اتاں۔ سئے چار روچ ءَ ہمدا کانفرنس بوت، دیوان و مجلس بوتنت و گل خان نصیر ءَ ٹریبیوٹ پیش کنگ بوت و یک شریں چیزے۔ تو کہ نون سید ءِ بارو بئیگ ءَ انت، یک باز شریں گامگیجے و اے چیز باید انت شریں وڑے ءَ کنگ بہ بنت و سید ءِ سرا نوکیں آرٹیکل چاپ کنگ بنت، آ بلوچی ءَ بہ بنت، آئی شاعری بہ بی و آئی کنٹریبیوشن سک باز انت۔ باز۔ چونکہ نازک ءِ نام تہ گپت، انچو آئی آزمانک ءَ، انچو سید گنج، آئی ڈکشنری، آئی اردو ءِ کلیات بہ بی، آئی بلوچی ءِ کلیات بہ بی۔ بلوچی املا ءِ کتاب بہ بی۔ مطلب ہمینکا باز سید ءَ کرتا کہ تو فکر کرت نہ کنے نا۔ نوں اے چیزا ایر کرتا، انشاءاللہ منی جند ءِ پروگرام استیں کہ چونکہ ما بلوچی زند ءِ 2003 یک خاصیں تاکے در کرتا آ ٹائما۔ چونکہ فروری ءَ آئی استیں برسی تو ما کشتگ ات، نوں ما پدا بلوچی لبزانکی دیوان تو اے تاکے گپا منی لا؟ جی، جی، ہمے تاکے گڑا اے تاک ما کم سے کم پیش دارے شکیل میں کیمرہ مین گوشیں کہ تاکے بابت تو ہمارا سک تقریباً نوں اے تو کجا سالا کشتگ، کجا ماہ؟ 2003۔ اچھا، 2003۔ نوں تقریباً ایشرا 23 سال بیت انت نا۔ او ہما ٹائما ما وتی بندات کرتگ ات ہمے چیزانی سرا۔ ہاں۔ اور نوں زند ءِ چاپ بوگ ءَ 26 سال انت۔ ہاں۔ کنٹینیوس چاپ بوگ ءَ انت تو تقریباً 60 ءَ زیات ہمے وڑیں خاصیں نمبر چاپ کرتا۔ ہاں۔ تو انشاءاللہ مئے پروگرام بلوچی لبزانکی دیوان ءِ نیمگا کوئٹہ ءَ سید ءِ باروا۔ ہاں۔ آؤکیں سال ءَ 2026 ءَ یک پروگرام ایر کناں و زند اکیڈمی والاں گوں ما گپ کرتگ ات کہ سید ءِ باروا یک ریفرنس، یک دیوانے، مجلسے شریں اودا نوشکی ءَ برجم دارگ بیت۔ تو اے باروا ما استیں اپریشیٹ پیش کناں، استیں سید اکیڈمی ءَ، گوادر ءَ، RCDC ءَ، سید لبزانکی مجلس ءَ، سید ریفرنس لائبریری ءَ، ہاں۔ کہ اے درا ڈائریکٹ استیں سید ءِ باروا کار کنگ ءَ۔ کار کنگ ءَ۔ او گناوان ہوار ما ہرچنکہ مئے دستا بوت کنت، وتی زبان ءِ خاطر کہ سید بلوچستان ءِ ہما استیں قلمکاریں کواس انت بلوچی زبان ءِ کہ آ نمیران انت و ابدمان انت۔ باز جوان۔ لہتے منا گوشیت گنوک، لہتے گوشیت شپتال، منی میار ہمیش انت کہ من وتی زبان ءَ گپ جناں۔ شرپداراں، لازم اے گنوکی ہستیں، وتی زبان ءِ گوما مہر انت۔ ضرور قومے کہ راج ءِ دیمروئی ءَ لوٹے تو آئی ءِ زبان یک مزنیں بنیادے۔ پدا زبان کلچر ءِ یا ثقافت ءِ دودمان ءِ حصہ انت۔ تو لازم زند ءِ پڑ باز انت، تو ہر پڑ ءِ تہا کہ دیمروئی کنے، پدا لٹریچر ءِ توکا بازیں چیزے بی، یہ قصہی لبزانک بی یا شعری لبزانک بی، تو آ جدا جدا صنفاں و آنی سرا کار کنگ بی و سید ءَ اے حوالہ مجموعی طور ءَ باز کار کتا و آ یک کارستے کہ ہر نمیران و ہست انت۔ تو ما لوٹیں کہ گیشیں گپ بجنیں۔ واجہ اشرف حسین صاحب، اے وڑیں شخصیت کہ آ وتی عمر ءَ، آ گوشاں کہ بیماری ءَ اے پریشان نہ بوتگ کہ من نادراہ آں یا، بلے منی کام، منی کار ناسرجم با۔ مطلب، آئی ءِ اے تکلیف زیادہ بوتا، وتی بیماری و نادراہی و مرگ ءِ پریشانی زیادہ کم بوتا۔ تو اے وڑیں وتی زبان ءَ گنوکیں مردم تو زازو کم بندے، اے بابت ءَ دگہ گپے اگاں جنیں۔ واجہ، دنیا ءِ توکا کاراں بھی ہما کناں کہ آ وتی کار ءِ گوما انچو کہ مخلص بہ باں، آ گنوکی ءِ یکے ہما، یک ہما معراجے ہستے، ہما وتی زبان ءِ، وتی قوم ءِ، آئی حب ہما معراج ءَ کہ رساں، ہاں۔ آ وت وتا نہ بچاں تو ہما قوم جند و زبان بچی نا۔ ہاں۔ نی چونکہ ظہور شاہ ہاشمی یک انچیں دوری ءَ آ کہ ودی بوتگ ءَ، حالانکہ اے دور علم و زانت ءِ یک مزنیں یک دورے بیتگ کہ دنیا ءِ قوم دیما شتگاں۔ ہاں۔ بلے چونکہ مئے وتی ہما اڑ و جنجال و انچیں مئے قوم ءِ وتی ہما بزگی و سرپرستی زبان ءِ بہوکیں مردم، گورنمنٹ ہچ نہ برتا۔ ہاں۔ کہ آ زبان ہستے، جا قوم پہ زبان زانگ بی۔ ہاں، قوم زبان ای مستریں پجار ہیں۔ انچو کہ واجہ شعر ہے نا۔ کہ راج اگر مانیتے وہ یہ زبان داری۔ چو گنگ انچو کہ جاپانیاں کہ ہر وہدے کہ آ غلام بوتاں، اے جنگا چہ رند، گڑا اے بادشاہ ءَ گو کہ وتی زبان ءَ بوان ئے و وتی زبان ءَ بلک ئے، وتی زبان ءَ گوں ہچ چی مکن ئے، مرچی شما پدا وتی آ دنیا ءِ ہما وتی زبان ءَ پدا دنیا ءِ یک مزنیں طاقتے کت۔ باز۔ نو بلوچی زبان ءَ اشیں کہ بلوچی زبان ءَ ابتدایا مئے چونکہ علاقہ ہم کدگیں مزنیں یک علاقہ بیتا اور مئے آبادی باز کم بیتا اور ٹکر ٹکر بیتا۔ ہاں۔ آ زمانگانی علم و زانت ءِ چوشیں مئے کرا ادارہ نہ بیتا کہ یک مردمے مئے کرا فارسی زبان و عربی زبان کہ مارا مدرسہ آں و سرکاراں وانینتا بیتگاں۔ آئی توکا ظہور شاہ ءَ پدا کہ در اتکا گڑا آئی ءَ گوشتا کہ من وتی زبان ءَ پلگاراں۔ ہاں۔ چونکہ من وت یک انچیں زبانی ءِ مالک آں کہ آ وئی ہند ءَ کہ ہرچ زبان استاں۔ مثلاً عربی ایں، فارسی ایں، سندھی زبان ایں، سنسکرت ایں کہ اے علاقہ ءَ منی زبان ایشاں چہ کم نہ ایں، ہمایانی مقابلہ ءَ کہ بلکہ منی زبان ہمکدہ وسیع ایں کہ آ ہستیں زبانانی مقابلہ ءِ زبان ءَ کم نہ ایں۔ کم نہ ایں۔ گڑا آئی ءَ بلوچی سرا کار شروع کتا وتی، اے ہرچی کہ آئی ءَ یک ہما چی بیتا اور آئی ءَ درستاں چہ ہمے کہ کار کہ آئی ءَ کتگاں کہ ہمے حالاتاں گوں بیماری، آئی ءَ گوشت کہ اگاں من زند موقع بدا، من بلوچی زبان ءَ انچو سنگاراں کہ آئی ءَ انچو پلگاراں کہ آ زبان وتی، بلے موت و انسان ہے۔ نوں انی مئے پروگرام بلوچستان اکیڈمی، بلوچی اکیڈمی، سید اکیڈمی ہے۔ اے پروگرام کہ پرچہ کہ ظہور ہستیں پیدا بیتا 21 اپریل 1926 ءَ۔ نوں 100 سالے پورا بوتا۔ 1926 ءَ، انوں 2026 ءَ و 21 اپریل ءَ آئی ءِ 100 سال پورا بیان۔ نی مئے گوادر ءِ کہ ادارہ استاں، سید اکیڈمی اور RCDC و دگہ دعائیں کہ ہما کہ زبان ءِ و کلچر ءِ کہ ہما مختلف ادارہ آں۔ جی۔ آیانی پروگرام بیتا کہ ما وتی اے ظہور شاہ ءِ انچو کہ غالب ءِ منائینگ 100 سال بیتا، ما ظہور شاہ ءَ ہما اندازہ بہ منائینیں۔ گڑا سید ہاشمی اکیڈمی، RCDC اور مئے علاقہ ءِ MPA مولانا ہدایت الرحمان، آئی ءَ ہوں سید ءَ گوں یک مزنیں حبے، واہگے آئی ءَ ہستیں۔ گڑا اے درساں مشترک ءَ اے کتا کہ ما بلوچ، سید ءِ دعائیں 100 سالہ جشن ءَ آئی ءَ ما پورا ہر جاگہ کہ بلوچستان ءَ و بلوچستان ءَ ڈن دگہ بلوچ علاقہ آں، پاکستان ءِ دگہ علاقہ آں، مئے ملک ءِ یا ڈنی علاقہ آں، انچو کہ یک بلوچستان ءِ ایران ءَ ہستیں۔ ہاں۔ و خلیج ءَ کہ اودا بلوچانی مزنیں یک بہرے ہستیں، اے ہر جاگہ ہستیں۔ ما ظہور ءِ 100 سالہ پیداکی ءِ ودی بوگ ءِ آئی استیں مراگش بکنیں۔ آ یونیورسٹیاں بباں، آ جو استیں اسکولاں بباں، کالجاں بباں، دگہ اکیڈمیاں بباں، مثلاً بلوچستان اکیڈمی تربت ایں اور بلوچستان یونیورسٹی ایں، بلوچستان ءِ ہر جاگہ گوادر، تربت اور بلوچستان ءِ آ دگہ ہنداں درستیں جاگہ کہ استیں یونیورسٹیز اور کالج اور ثقافتی ادارہ استنت اور اکیڈمی استاں، آ دوست ظہور شاہ ءِ اے 100 سالہ جشن ءَ یک مزنیں حب و واہگے ءَ و مزنیں یک چیئے توکا یا لوٹاں کہ ظہور شاہ ءِ اے 100 سالہ جشن۔ نی اے درگت ءَ 1 جنوری ءَ 26 ءَ گوادر RCDC سید اکیڈمی اور استیں ادے زبان دوست ڈاکٹر مالک ایں بلوچ کہ وت یک بلوچی مزنیں زانتکارے و زبان زانتے، انچو مئے مولانا ہدایت الرحمان ایں، آ یک وانندہ شریں قوم دوستیں مردمے، زبان ءَ گوں محبت ایں۔ RCDC Gwadar 1 جنوری ءَ سید ءِ 100 سالہ مراگشانی استیں افتتاح کنتے اور آئی ءِ افتتاحی پروگرام کہ استیں مراگش ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ اے 100 سالہ جشن ءِ افتتاح کنتے گوادر ءَ با ہمراہی ءِ مختلف ادارہ آں و مئے، مطلب اش کہ واجہ مولانا ہدایت الرحمان ءِ، ایشان درستانی ہوری ءَ جشن ءَ شروع کن۔ مئے پروگرام اش کہ پہلا تاریخ ءَ ظہور شاہ ءِ سرا بلوچستان ءِ ہر جاگہ ءَ ادیب، شاعر، مختلف پروگرام استاں اور آئی ءِ سال روچ ءَ ما 100 سالہ جشن ءِ افتتاح کنیں و آئی ءَ چہ رند 9 جنوری ءَ سندھ بلوچستان فٹبال ٹورنامنٹ بیگائیں، آئی استیں سید ظہور شاہ ءِ نام ءَ، آئی فنڈنگ استیں MPA وتی فنڈ ءَ چہ مولانا ہدایت الرحمان آ کنگا ایں، ایشی ءَ ظہور شاہ ءِ نام ءَ کنگا ایں۔ پدا RCDC Gwadar آ استیں قطب میلہ سید ظہور شاہ ءِ نام ءَ کنگا ایں۔ آ استیں 29 جنوری دانکہ 1 فروری ءَ چار روچ توکا قطب میلہ ءِ توکا مختلف پروگرام بیاں، زبان زانت ڈنی ملکاں چہ، پاکستان ءَ چہ، ملک ءِ دگہ ہرچ ہند ءَ بلوچستان ءَ وتی پروگرام ءَ بندات کناں۔ پدا 21 اپریل ءَ سید ہاشمی اکیڈمی ءِ طرف ءَ چہ سئے روچ ءَ آئی ءِ 21 اپریل کہ آئی ءِ ودی بئیگ ءِ روچ ءَ، ہما روچ ءَ چہ استیں سید اکیڈمی آئی ءِ 17 کتاباں کہ لہتے پیسرا شنگ بوتگاں، او باقی آ بچتگاں، آیاں درسیناں استیں شائع بکاں۔ انو قطب میلہ کہ بیگا ایں 29 جنوری ءَ، اکیڈمی ءِ خیال ایش ایں کہ ما اوداں ہشت و 10 کتاب بیاریں۔ قطب میلہ RCDC ءِ گا کہ ظہور شاہ ءِ نام ءَ، اوداں ما آیاں بیاریں دیم ءَ بلوچ قوم ءِ گا اور زانت ءِ گا۔ باقی کتاب کہ ہرچی بچاں، آیانی تفصیل ٹوٹلی و اے وڑا ایں۔ کلیات سید، آ بلوچی زبان ءَ کہ ہرچی آئی شاعری مجموعہ آیاں، کلیات چاپ کن۔ کلیات شکل آیاں چاپ بکناں۔ دومی استیں سید آزمانک، آئی ءَ پیسرا ہم شائع بوتا و انی آئی ءَ کنگا انت۔ کلیات سید آ اردو توکا ایں، آ 350، 400 تاکیں شریں پیمانہ یا اردو شاعری کہ انچو کہ عطا شاد ءِ و بلوچی ءِ دوائیں مزنیں شاعراں ابتدائی ءَ اردو ءَ شاعری کتا بیتا۔ ہمدا ظہور شاہ ءِ مردمانی دیما ظاہر نہ، اے نوکیں چیزے کہ آ شائع بوئی۔ بلوچی ءِ دل دوستیں لچہ کاری، اے پیسرا ہم شائع بیتا۔ اوستا ءِ پیش لبز و اچی ابتدائی کلماتاں آ بلوچی توکا آئی ءَ رجانک کتگاں، آ کتاب ءَ دیما بیاریں۔ ظہور ءِ سفرنامگ، ہاں۔ کہ پیسرا ہم شائع بیتا و انی آئی توکا دگہ بازیں دگہ مواد رستا، آیاں اور بکنن تو مکمل آئی شائع بکنن۔ اے بزاں سفرنامہ ءِ توکا آئی پورا سفر ءِ جستیں ہما دوران ءَ، اور سید نمدی توکا آئی دعائیں خط و کتابت کہ بیتگ۔ پدا گیشیں نمدی آور کتا۔ کہ آئی ءَ سفرنامہ ءِ توکا ہما اذیتانی توکا کہ سفر کتا، ہاں۔ ہر چہ علاقہ ءَ شتا، چہ وڑا آ دعائیں چیزاں ظاہر کن۔ اور دومی ایش کہ بلوچی ادب زبان ءِ ادب ءِ تاریخ ءِ، اے اردو ءِ کتابے، ہاں۔ آئی ءَ دوبارہ پدا آئی ءَ شائع بکن تاکہ مخلوق مارکیٹ ءَ نیستیں۔ بلوچی ءِ ساہگ ءِ راست نویسگ ءِ پیسرا ہم بیتا، انی ایشی ڈیمانڈ سخت باز ایں مارکیٹ ءَ۔ شاہ لچہ کار ءِ او جز عمہ قرآن شریف ءِ آئی ءَ ترجمہ کتا، آئی ءَ پدا دوبارہ اور استیں سستگیں دستونک و میر گند و نازک ءَ گدار، آئی چکا سنگ اور سید ءِ ڈکشنری، ہاں۔ سید گنج۔ اور آئی ءَ استیں گیشیں الفاظاں کہ ہرچی بچتگاں تو آئی ءَ گیش کنگ و ہرچی کہ آئی دستا کپتگاں یا پدا دوبارہ کہ آ بچتگاں یا اے توکا مان بکننت، اے یک بلاہیں کارے۔ اور اے کار توکا جو استیں مارا گوادر مردماں اور مزنیں یک مئے